السلام علیکم، امید کرینداں تساں سارے لوگ ٹھیک ہوسو۔ تے اڄ ساکوں موقع ملے، ساکوں اپݨے نال ملائے نے ملک توصیف صاحب اینڈ کیا تے ٻیا ساݙے نال ہن ملک نظام صاحب، ساݙے سینئر پروفیسر آف فزکس۔ اے پچھوں ٻیٹھن سیف جگہ تے، فرنٹ جگہ جیڑھی ہوندی ہے، او تھوڑی جئی خطرناک ہوندی ہے۔ ساݙے سینئر ہن، اے اہم چیز ہے، ہیں وجہ کنوں انہاں کوں اے پچھاں ٻلہائی ودے ہیں تاکہ ساݙے کولوں ضائع نہ تھی ونڄن، اے محفوظ رہون۔ اساں ضائع تھی ونڄوں، کوئی ڳالھ کائنی۔ تے اوندے بعد ݙوجھا اے ہے کہ سئیں، اے سواری اچھی ہووݨ وی ہک خدا دی نعمت ہے بھائی۔ تے میں ایں ویڈیو وچ ملک توصیف صاحب کوں مبارکباد ݙیساں۔ تے میں ملک صاحب مبارک ہووے۔ خیر مبارک۔ تے ماشاءاللہ خدا تہاکوں اے گݙی ݙتی ہے تے اے کیا آہدن یار، میکوں او لفظ نہیں آندا پیا، ہنڈاوݨ دی توفیق ݙے۔ آمین۔ کیوں جو گݙی آہدے نی، شالا جوانی ہنڈاویں، ایویں وی اے تہاکوں ہنڈاوݨ دی توفیق ݙیوے۔ آمین۔ تاکہ کوئی نقصان نہ تھیوے۔ تے بقایا آہدے نی اساں وی ٻیٹھے ہیں تاکہ ساݙا موڈ بݨے، اساں وی، تہاکوں وی خدا توفیق ݙیوے۔ آمین۔ تے کنݨ انشاءاللہ۔ ٹھیک ہے، تے ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ ݙیکھدے ہیں کہ ویڈیو کس حد تک ساݙی۔ ہک تاں مائک کائنی یار، میں مائک لاوݨ بھل ڳیا۔